گهوڙا، تنهنجي هيء حالت ڪنهن ڪئي ڙي؟ پوري مون کي مجيري نڌڻڪو ڪري ماريو آهي. هئي موئي مروان مجيري جو ڪو لولو وڃي توکي ڪڄاڙي لاء ڪٽيائين. غريب سڱ ٿو گهري رموڙي لاء. اي ساڻ ته مون کي پهريان ئي سڌا پئي. مون کي خبر هئي ته موهه مجيري ڪنهن چڱي ڳالهه لاء ڪين سڏيندو. موهه جو نالو به مصري آهي. پهريون بيهي ڀلجي ان سورهيه کي سڱ ڏنو هوم. پر سٽجي ته موهه آيو آهي نه. سڱ ڪنا کتو جواب ڏنم تڏهن مجيري ڪٽيو. هاڻي به هو ماٺ ڪري ته موهه ڪين ويهندو. اي الڪو ته مک به آهي نوري. هي آئون چوان ٿي ٻڌل تاريخ کان اڳ ۾ ئي سرهي کي پرڻائي ڌڻي کي ڏيون. هو نوري، مون به اهو ئي سوچيو آهي. اي مون نڀاڳو اسان کي سک سين جيئڻ ئي ڪين نه ڏيندو. چڱو هاڻي انهي ڳالهين کي ڇڏ. لڱي منجهه ڏاڍو سور آهي. ائين ته ڪجهه ٽاڪور ته ڪرين. عبيد چلهه منجهان ڪوسو ڦيلار ڪپڙي منجهه ٻڌي اچان. سگهي ٿي. منهنجي لڱ جهوري ڇڏيا آهن. هائو هائو ڏسان ته سهي ڪهڙا ڌڪ لڳائيني. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.